النعم ويكافئ المزيد. والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. وإذا كان حال العصب السمعي المتأخر عن الذوق هذه فما ظنك بالذوق؟ وأما اللمس تدي أما اللمس أما اللمس يعني بيشا أوكي. تمام. فلما كان أكثر أعضاء أعصابه نخاعية لمس پر أعضاء أكثر أعصابه عصبي ميجينه. تمام. فلما كان أكثر أعصابه نخاعية شماجي نخاعين للمنفعة المذكورة في كتب التشريح. جوان منفعة كواتنا ذكر كده دي كتاب أورتوبيدي ده. أوتوبسي ده. أوتوبسي بلى. أما اللمس فلما كان أكثر أعصابه نخاعية لم يكن تعلقه بمؤخر الدماغ أكثر من تعلقه بمقدمه. بلى. تكون لمس علاقة داروي بپیوابونه حسيتي پیوابونه مرخ بهفدو بكمل بهفدو تحسه عند التعلق بمؤخر دماغي بهترينش تعلق بمقدم دماغي. يعني لا تبدونه. çünkü لمسه de peşi de ji aynı لمسه پاشی بجی لمسه kelek بجی لمسه فكر. فإذا كأب تعلق الحواس الظاهرة بمقدم الدماغ أكثر على الإطلاق. تعلق حواس الظاهرة بمقدم الدماغ جم آخر الدماغ ده تعلقي بمقدم ده برت. والحجة التي أقامها الفاضل الشارح. حجتك فاضل الشارح قائم كست وتبتشي. هو الحجة التي أقامها الفاضل الشارع على أن النفس هي المدركة لجميع الإدراكات بأن حاكما من بعض المدركات على بعض. أبيانك وقلته. والحجة التي أقامها الفاضل الشارع على أن النفس هي المدركة لجميع الإدراكات. تمام. فإذا تعلق الحواس الظاهرة أكثر من والحجة التي أقامها الفاضل الشارع إقامتها على نفسه هي المدركة لجميع الإدراكات. والحجة بأنها حاكمة ببعض المدركات على بعض. أنها حاكمة حواس الظاهرة. والحجة التي أقامها على أن النفس هي المدركة لجميع الحواس إدراكات. والحجة بأنها حاكمة ببعض المدركات على بعض. دليل كو أب قوى حسية حاكمة ببعض المدركات حاكمة لسر بعضكية وختم بها بفياجي الفصل فصل قدان دية أدبي والحجة أواكرية فهي خالية عن الفائدة. أبي حجته فائدة تنة كما لأن معترفون بذلك شخو أو دبيجن يعني مثلا كنت حجة مجتة في أورتيتش. إلى أنهم يذهبون إلى أنها قوى حسية مدركة للمعقولات بالذات. نعم. وللمحصولات بالآلات. قوة النفس. المعقولات بالذات مدركية أما في محسوسات رجي بآلة حسية. وإذ قد تقدم ذكر ذلك مرارا. أما مثلا إدراك معقولات ومحسوسات كنا إدراك معقولات بالذات محسوسات بالآلات. Kif çend car derbas bûye fela faidete fi tekrarî Ne tekrar. tekrarkirinê de ihtiyaç tune ye. Bele. El faslul aşiru Bele. Fasla daha. Hı. Demek ki ma çend hema 21 faslê me. Di vir de işaretun. İşaret heye li vê derê. Bele. Dibe وأما نظير هذا التفصيل في قوى النفس الإنسانية على سبيل التصنيف. Bele. Nazîrê benderê vê tefsîrê ku me ana zikir kirin di fasla niha de nazîrê wê di quwa nefsa însaniye li ser sebîlê tasnîf yanî sınıfkirin. Evet. Û her mehsûsatekî ya her quwekî ji tiştekî re me danî. Evet. Ema nazîrê vê tasnîfê ev e. İca wê here qaydê sofîtî ye ha. Nasıl? فهو ev e. أن النفس الإنسانية التي لا أن تعقل نفس جوهر له قوى وكمالات. نفس إنساني أو نفس التي لا أن تعقل. بجو نفسي هي قابلية düşünce ve tefekkür de هي. Evet. أو نفس جوهر جو معدنك وسايا له قوة وكمالات جوي معدني را هم قوة تشنا هي وهم جي إدراكا تشتاتك. Yani قوة كاره إيش بك وإدراكا هم كي تشنا دكيكي له قوة وكمالات جرا كمالات جينا يعني كو خود تعالى وسا شكله دسون درجة كمال ديه شكرا منفعت. Yani ben kemale gideceğim. Kuvvet o kemalat evi yani. Yani maratı evi yani. Nasıl? Kuvvet evi o yani sa kemale ki wisa tam teki mükemmel xwedê dayê ki bi wê kemalata xwe hakimiyeta li ser tamamê mexluqan fednî mexluqa insana. Wayê bêje. Seyda, ez xwazî ev yek dir rêze. Ez hema ew kavuş da bixwînim. İzna te pê heme. Ha kerem ki. Benim. İnsani nefsin kuvvelerinden sınıflandırma yoluyla yapılan bu detaylandırılmanın benzerine gelince o da şudur. Akleden insani nefis kuvveleri ve yetkileri olan bir cevherdir. Hayal edelim olsa. Na o cevhere. Ha, buna göre onun kuvvelerinden bir kısmı bedenin yönetimine duyulan ihtiyaca göre olanlardır ki bu da özel olarak ameli yani pratik akıl adını alan kuvvedir. Bu da tikel olarak yani tikel evka ev ya mesele ana bimece nere mesele ev. Tamam. Demek ki benzeri ve tafsila dukuvan nefsa insani de else sebila kuvan tasnifatı ku meçe kirin. Avan kuvan hinka ku eşemeyne hinka basarine dam hinka düşüncene hinka hiyaline hinka vehmine hinka hassasine avan tişna ters kirin dibi. Ve ama نظير هذا التصنيف في قوى النفس الإنسانية على سبيل التصنيف فهو evet. أن نفس الإنسانية التي لها جوي نفسها أن تعقل أبنة جوهر معدنة كله قوة وكمالات شرا قوتي ومعدنية وكمالاتي ومعدنية إجا بعد سوا قوتي وكمالاتي أنا Tamam. أقول أجبشم كي أجبشم. Yuridu zikra l-quwa allati yextassu l-insanu biha. Ew quwa ku insan xasê bîne ew xasê bi insan e. Tamam mı? Ha? Yextassu l-insanu biha insan xasê bi kuvvetê ne kuvvet xasê bi insan e. Ha, tamam. Yani wextek divê insan xasê bi kuvvetê dime ji kuvvetê biva tişkî wî tune ne wisa yekî. Ew quwa ji insan daye tişkî kesê nikara tune ye. Tamam. Ya go ala sebili tasnif ve innema qala ala sebili tasnif. Kima vê kelime go. وإنما قال على سبيل التصنيف لأن القوى الحيوانية المذكورة كانت متباينة بالذات. قوى حيوانية أو بهاد بعد كرني أو قوى متباينة بالذات. بالذات قوى إنسانية را دقشكه. Farklı. Farklıya. كما لكونها مبادئ أفعال مبادئ لكونها مبادئ أفعال مختلفة. لكونها مبادئ أفعال مختلفة. Tamam. Çünkü قوى حيوانية مبدأ جبهن فعل دقشكرا. Yani. وكان التفصيل على سبيل التنويع. Tamam. تفصيل أو سبيل دقش نوعيتها نوع كيف نوع كيف نوع كيف بيوي. Çeşit çeşit yani. فكان التفصيل على سبيل التنويع. Tamam. تفصيل أو سبيل نوعيته. Yani. وهذه غير متباينة بالذات. هو حيوانية المذكورة كانت متباينة بالذات لكونها واوا وكان التفصيل على سبيل التنويع وهذه غير متباينة بالذات. أبا إنسان متباين أبا حيوان متباين إنساننا كما لكونها متعلقة بذات واحدة مجردة. Men. Çünkü ev kuva insaniye Ha. متعلقة بذاتك واحدة أو ذات واحدة مجردة. Ha. وإنما تختلف بحسب الاعتبارات التي هي بالقياس إلى تلك الذات عوارض. Ha. وإنما تختلف أو قوى دقش باعتبار بحسب الاعتبارات التي وهي أوان اعتبارات بالقياس إلى تلك الذات قياس بالوي ذاتها عوارض. يقول ذات عارضنا كأنها Men. نافذ. Ha. Belki her yeki sınıf halbuki ters kuteden. Yani. والكمالات المذكورة هنا أو كمالات كدود أنا أبي بحث كرني هي الكمالات الثانية. Ha. في عولي قوايا فاشي كمالات. Tamam. İkinci derecede olan kemalat. Yani. وهي أوان كمالات تجي أفعال هذه القوى. Men. أفعال بقوته. Yani. يدبث من قواج قوى إنسانة أف. ما لها بحسب حاجتها إلى تدبير البدني. جوي قوية ما لها أو تشتك جوي قوية بحسب احتياجها قوية ببال تدبير بدني. Yani ما لها ج نفسي رصيدة. فمن قواها ج قواي نفسي ما لها وهي ج نفسي بحسب حاجته بحسب احتياج نفسي إلى تدبير البدني. إذا ميرا ليش عبارة بخين شريف. وأما نظير هذا التفصيل في القوى النفس الإنسانية على سبيل التصنيف فهو النفس الإنسانية التي لا أن لها النفس الإنسانية لها فهو النفس الإنسانية التي لا عبارة ما يعني شو فمن قواها ما لها جوي قواي رهية. هو أن النفس الإنسانية التي لها طام لها تعلق لها أن. Leha en taqile cewherun lehu quwen ve kemalat. Awa. Ya dibê kî femin quwa ji quwa nefsa insaniyeyê nefs insaniyeyê bihesebi mala bihesebi hacetiye. Ew malê ku ji wê quwê re heye biheseb ihtiyaciya wê. İhtiyaciya wê jî ila tedbîril bedenî. وهي القوة التي تختص باسم العقل العملي. أو قوتك خاصة باسم عقل عملي يعني مثلا خدا عقل دايتا تشخرا دخويني وفلان دكي بيضان دكي تشتاهين دكي ورا أو yek jê ev e pê zêde dikî geliştirmiş dikî. Mesela ya heywana ev özellik diwan da tune ye. Tamam. Özellik diwan da tune ye. Ev yek. وهي التي تنبسط تستنبط الواجب فيما يجب أن يفعل من الأمور الإنسانية. أبي عقل أبي قوة تستنبط الواجب ضبط كل لازمة فيما يجب أن يفعل تشتيك واجبك إنسان بك من الأمور الإنسانية في أمور الإنسانية işte cüz'iyeten. El cüz'iyeti min el umur yef'ale cüz'iyeten en yef'ale min el umur el insaniyeti cüz'iyeten liyetevassale bi ila agradin ihtiyariyetin ve mukaddimatin evliyetin ve zaiatin ve tecribiyetin ve bi istianetin icab bil akli hava. لا وهي القوى الأبى التي تختص باسم العقل العملي عقل عملي عقلكم ما تشغلينه. Tamam. وهي التي تستنبط الواجب فيما يجب أن يفعل من الأمور. أوكو رادخ جمافرا اتشتك جمافرا احتياجي مرف بج بدنا مرف حياتا مرف منفعتي مرف ايكو جمارا ددا أو كرني بس كرني جمارا ددا نشاندان البرمد دا راخستني. تمام التي تستنبط الواجب فيما يجب أن يفعل من الأمور. سيدة راخستني تشكو دردخي؟ تستنبط سيدة. استنباط بني اف قوامه وهي اللي تستنبط الواجبة. أو كنت تشتي gerekli جمرة استنباط دك دردخه نكو رادخه. استنباط دردخه. استنباط يا جماعة. استنباط بمعنى راخستنايكي. ضبط كده yani toplam dikka. İstinbat yani jivi çti ev derdixe. Yani mesela kuvveti usa kuşte gerekli ji vücuda mara çi gerekliye ev derdixe karşıma jimara nişan. Yine top mara. Top ket yine. Testabitu el vacibe fi ma yecibu en yef'ale min el umur el insaniyeti. Tamam. Decari. Yani testanbitul vacibe fima yef'alu. İnsani işlerin ya ma yecibu en yef'ale cüz'iyeten liyetevassale bihi jibuku bu vasle bihi bu cüz'iyi bu vasle ila agradin ihtiyariyetin hingi garadi ihtiyariye min mukaddimatin evveliyetin ji mukaddimat evveliye وزائعة ومقدمات وتجربية نبى خلقنا مشهور وتجربية. تمام. وباستعانة بالعقل. تمام. بالعقل النظري في الرأي الكلي إلى أن ينتقل به إلى الجزئي. بله. ديجا وباستعانة بالعقل النظري من أبي عقل عملي بو أبي تخبات تخازن تكر إجا أبي عقل نظري إيك خدي دعوته تمام أو عقل نظري في الرأي الكلي الرأي الكلي ده باستعانة ويجي إلى أن ينتقل به بوي عقل نظري هرى إلى الجزئي. هرب الجزئي يعني. Günlük eger içê xwe ye, menfîetê xwe ye, karê xwe ye, zirarê xwe ye, sîheta xwe ye, planê xwe ye. Yanî here bo ne wan tiştan nas bike hîn bike. Bele. Îca wa dibê, mêrik dibêje. Eqûlû. Ha. Eqûlû huwe nefsî tenqesimu bil qismetî li ûla. Bele. إلى ما يكون باعتبار تأثيرها في البدن الموضوعي لتصرفاتها مكملة إياه تأثيرا اختياريا وإلى ما يكون باعتبار تأثرها عما هو فوق مستكملة في جوهر ما في جوهرها بحسب استعداداتها. بل استعدادها داخل. بله. والنفس تنقسم بالقسمة الأولى. Birinci taksimle kuvveta nefsi em taksim dikin bi bal viya İlâ ma yekûnu bi itibari tesîriha tesîra wê quwê fil bedenil mewduî di wê bedena ku hatiye wedekirinê li tasarrufatiha ji bo tasarrufatiya vê quwetê. Tesîra wê quwayê. Yani tamam tesîra wê quwayê em fil bedenî tamam. Mukemmileten yahu tamam mı? Ku kamil bike ev quwet iyahu bedenê kamil bike tesiren ihtiyariyen bi tesirekî ihtiyarî. Tamam. Ev ya yek ve ila ma yekunu bi itibari teessüriye ev ya tesiriya tesir kirine. Tamam. İca bi itibari teessüriya etkilenmiş kire. Yani. Ya kuvve kuvveti etkilenmiş bibe ama fevka tişik seryawi de jwi etkilenmiş bibe müstekmileten fi cevheriya de cevheri xuda jî tamam bike bi hasebi istidadatiha bi haseb yani kuvvet axu Ya mesela insan ilk evet dünyaya yetiştiğini zane tedi ilme hindike xwe geliştirmiş dike kuvvete xwe zêde dike. Ve tusemma el-evvelu يكون باعتبار التأثير في البدن أو يا عقلا عمليا. Tamam. عقل عملي. Tamam. Yani تدخل والثانية وتسمى الثانية عقلا نظريا. Tamam. عقل علمي. Tamam. Peki خباتي يكجي علمية. Tamam. به خباتي كتر خبتي نكي لسري علمي را تأثير دكا جوي را مسخر دبا شكرا بيت تشتاهين دكا تشتاهين. Tamam. والعقل يطلق على هذا القوى باشتراك الاسم أو ما يشابهه. Mele. عقل شامل سر قوته باشتراك اسمه يعني لفظ مشترك دنا بين مؤثر ومؤثر ده. Mele. مؤثر إيه أوله ومتأثر جي إيه ثانية يعني إيه نظرية. Tamam. فالشروع في العمل الاختياري الذي يختص بالإنسان لا يتأتى إلا بإدراك ما ينبغي أن يعمل في كل باب. فالشروع في العمل الاختياري تدخوازي تشخرا إيشكي بكي بكيفه الذي أو إيشي عملك يختص بالإنسان يعني إنسان كارب كحيوان كارب إيشي بكي. فالشروع في العمل الاختياري الذي يختص بالإنسان لا يتأتى إلا بإدراك ما ينبغي أن يعمل في كل باب أو يحصل نابه إلا بإجيشتاندنا أو ما يكو لايقة ده هر إشي داكو چوا بكرني توان تشتاهين بكت كار بيويشي. بله. يعني تبي زيادة خاني کی دکان کی چکم از دکان کی وکم تو ایشه دکان فامله کی کاری دکان وکی تیرا کار بی؟ نعم. وهي إدراك رأي كلي مستنبط من مقدمات كلية أولية. يعني راس. إدراك رأي كلي إدراك رأي كلية مستنبط من مقدمات كلية أو رأي كلي جم ضبط كرني جم مقدمات كلية. Eweliyetin ew tecribiyetin ew zayiatin ew zanniyetin. Ewan mukaddimata ya evveline ilk merv akli merv evin ve ya tecribine bi denemane ew zayiatin nava xelqê da meşhurin ew zaniyeti meşgula texmin gitke merde mer ava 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 bike mer filan tiştî ava çek. Tamam. Yahkumu biha el-aqlu nazariyyu Aqlê nazarî ewlî pê hukm dike düşünce ve yestehmîluha el-aqlu ameliyyu aqlê amelî jî li gorî ku di qafê xwe de çê dike radbe wî îşî pê dike. Tamam. Tahsîlî zalike re'yil kullî di hasilkirina wê re'ya kullî min xeyrî en yeqtese bi cuz'în dûne xeyrî yanî bê ku bi cuz'ekî xas be ne bi wî cuz'ekî dinêkan na. Yanî esasen heyata însan ev e ye. Ji xwe re hîn dike bi denemê, bi xwendinê, bi nêrtinê, bi filanê, bi bêvanê tişkî dike qafê xwe radibe ji xwe dest bi îşkî dike awa dike awa. Mene. A mesela. Vel aqlul ameliyyu. Mene. Yesta'inu bin nazariyyi fi zalike. Mene. Aqlê amelî yardım wî ji nazarî dike. Ki ewlî ku di aqil da çê neke ew ya neka nikare bîne bike pratîkê û uygulamayê. Sime innehu insan yenteqilu min zalike ji vî aqlê nazarî nazarî bi îstîmalî muqeddimatin cüzîye û mehsûse. Muqeddimatê cüzîye ya muqeddimatê xusûsiye neql dibe ila re'yil cüzîyî el hasilî ew düşünce cüzîya ku hasil dibe feyamelu bihesebî. Bi heseb wê re'ya cüzîye emel dike ve yuhasilu bi amelihi meqasidehu bi wê emelê xwe bi vê çaba xwe xizmeta xwe hasil dike meqasidê xwe fî meaşî di heyata xwe de ve meadî di gelecekê xwe de. Ve min quwaha. Basa li wê de seyda? Ha? Li wê ne basa? Li bi ser binêrim. Serê sekinê ye. Bila kaç tane. Tamam.